ماہ آزات کن۔ زندگی پلاں یلہ داں، زندگی پلاں یلہ داں، موسماناں یات کن۔ ارس درواں دیدگاناں۔ شما بلکیں انچو دیستہ کہ مارا یک دکانے است، ادا کوہنیں نیادی ءَ پسنی ءَ۔ تو یک زمانگے ما استیں ادا نشتگاں، یعنی سہب ءَ چہ داں کہ نیم روچ تک منی ڈیوٹی بیتا دکان ءَ۔ گڑا چونکہ ہمے زمانگ ءَ 977 ءَ یا 978 ءَ برے برے چشے بیتہ، ما اتکم چہ ساہگ ءَ تگردی سر نشتگاں۔ تو ہمدا چک مک چوری جنین منین، آئی ءَ دیوارے پلے دیما نہ بیتہ۔ گڑا ہمدا گونڈو منڈو گوستگاں۔ گڑا نورخان ءَ برے برے انچو، یعنی دگرانی شعر گوشتہ، چو گوستہ، یعنی کسانی ءَ 8، 9 سال ءَ، 10 سال عمر ءَ۔ تئی منی شعر گوشتگ چو گوستہ، اور ما جست کتا، بھئی، بورجان ءِ مات ءَ را، سلطان بیتگ نام۔ گوشتم، ماسی، گونڈو کئے؟ گوشی، غلام سرور ءِ چوکیں، نورخان ایشی نام ایں۔ تو منا ہمودا چہ محسوس بیت کہ ایشی تہا یک آرٹسٹے ہستے۔ چیا کہ گو کہ آیا آ وت زانگا نہ کہ من اے شعراں یا ہمے سوتاں گوشگا آں، منی آواز ءِ کوالٹی چی ایں، لیکن منا کمو محسوس بیت کہ ایشی تہا یک فنکارے ہستے۔ پسنی بلوچ سرڈگار ءِ یک انچیں شہرے کہ اے شہر ساز ءُ زیمر، شعر، لبزانک ءُ عکسکارانی یک میزریں بنجلے زانگ بیت۔ گل جان گلو، استاد اعجاز علی بلوچ، استاد شکر اللہ بلوچ، مبارک قاضی، منیر مومن، نورخان بیزنجو، استاد نصیر احمد، استاد رسول بخش فرید، انور صاحب خان، میر عمر میر، زبیر مختار گونگیں ازمکار پسنی ءِ ہاک ءَ ودی بوتگ انت۔ پسنی ءِ نیادی کہ آ زمانگ ءَ پسنی ءِ سوداگری ءِ یکیں جاہ بوتگ۔ داں کرنے ءَ گیش چہ ہشکاوگ ءُ کلگاں ساربان ءُ مالداراں برنج، ناہ، ماش ءُ گلہ آورتگ ءُ مز ماہیگانی نیاد بستہ ءُ گوں وت برتگش۔ ہمے نیادی ءِ کنجے ءَ استاد اعجاز علی بلوچ ءِ کلب بوتگ ءُ اے ارواہ ءِ ورد ءُ وراک جاہ بزاں زیمر جاہ بوتگ۔ اے زیمر جاہ ءَ ہمک سہب ءُ بیگاہ لس مھلوک ءَ را ساز ءُ زیمر ءِ مہر بکشاتہ ءُ آہانی ارواہ اش تاہیر داتگ انت۔ سال 978 ءَ شنگکاری مجلس ءِ سرکماش شگر اللہ بلوچ، مبارک قاضی ءُ انور صاحب خان ءِ سروکی ءَ استاد اعجاز علی بلوچ ءِ کلب غزل آرٹس سوسائٹی ءِ بنشت ایر کنگ بوت کہ اودا شاعر، لبزانت، سازندہ ءُ دگہ ازمکاراں جتا جتائیں برنامہ ءُ دیوان برجم داشتگ۔ برے شاعراں لچہ گوشی برنامہ جمینت ءُ برے ساز ءُ زیمر دیوان ءَ نیادی ءِ بازار دو بازار کت۔ وہد جنزان ات۔ ماہ ءُ سال گوزان اتاں۔ سال ات 985۔ ہمے ساز ءُ زیمرانی توار یک روچے نورخان بیزنجو ءِ گوشاں کپت ءُ پدا سرجمیں زند نورخان بیزنجو ہمے کاروان ءِ ہمراہ جنزان بوت۔ مڑاداریں سنگتاں، اے پروگرام 28 نومبر 1988 ءَ ماں ازمکار لبزانکی مجلس ءِ کلب ءَ پر بیگا ایں۔ اے پروگرام ءِ گشندہ ایں نورخان بزنجو اور پروگرام ءِ میوزک ڈائریکٹر ایں استاد اعجاز علی فلپ۔ بچار، اولی گپ اش انت کہ یک بنداتے نا، او قدرتی ہمے گسانی تہا، اشانی تہا کہ استیں ما ساز در برتا۔ او بنداتا یکیں میتگ بوتا، یکیں لوگ بوتا، ما یک جاگہ بوتگاں۔ در کسانی ءَ چہ باز ذہینیں بچکے بوتا، کسانی ءَ چہ مطلب آئی ءَ را چیز شوق بوتا۔ بلے ما کہ بندات ءَ اے گسانی تہا استاد اجاز اہتگ ءُ شتگ ءُ ماسی ساتی ءِ جاگہ بوتگاں۔ گڑا استاد ءَ کدی کدی ساز دا جتا، ما میتگ ءِ گونڈو چک ہمے لیب گوازی تہا اشکر تا اشرا۔ نورکان ہم شوق بوتا، حب بوتا۔ یک ایشیں کہ در کسانی ءَ چہ نورکان ءَ مطلب ہمے ذہن قدرت ءِ نیما چہ بوتا نا۔ او نورکان ءَ کہ ادا روگ و آیگ بندات کرتا، ما ہم نورکان ءِ ہمراہی ءَ چہ کہ لیب و گوازی و کندگ و مسکرا چیز درا یک جاگہ گوازینتا۔ گڑا ما ہم آہتگوں ہمدا یک جاگہ۔ منا یاد انت کہ ما کسان اتوں، ما شتگ اتوں بازار، تقریباً 9، 10 سال، 11 سال ءِ گپ ءَ، ہما تقریباً 80، 81، 82 اے زمانگ ءِ گپ ءَ ما بازار ءَ شتگ اتیں، استاد ءِ کلب ءَ اودا ما شتگ اتوں، وتی پسانی کایان ءَ زرتگ ات و ما دیم پہ لوگ ءَ اتکگ اتوں منی ڈیوٹی ءَ۔ گڑا ہمدا استاد خالق داد نشتگ ءَ، استاد ءَ چیزے وقت ہمدا مہمان بوتا، خیر ہمدا بوتا، بلے استاد ءِ کلب ءَ شتا۔ گڑا منا یاد انت کہ من پکلہ یاد انت کہ من نشتگ اتوں گوشداشتگ ءَ، من نزانتگ چی چی نہ، باقی آ من کہ من زانت، منا یاد انت کہ آرا بینجو انجا آئی چو نرم نرما ساز جتگا، ما ہم کمو نیم گھنٹہ، 15 منٹ، 20 منٹ کمو نشتگ اتوں، نوں پدا لوگا رہادگ بوتگ اتوں، آتک اتوں۔ گڑا ہمے دوران ءَ نور خان ءَ پدا ادا روگ و آیگ، پدا منا کہ استیں گوشی، ما تو کجا روئے؟ گوشی، ما ادا استاد کرا رویں۔ واقعی ما ادا لیب گوازی کنیں، کش و پہناتاں کہ استیں ساز ءِ توار آیگ ءَ، و ساز انچیں چیزے کہ ترا لازم متاثر کن۔ گڑا ما ہم گونڈو اتیں، ہمدا اتکگ اتیں، گوش داشتگ ءَ، چارتگ ءَ۔ نور خان ہمدا چہ استاد کرا ہیل برگ ءَ، در برگ ءَ بندات کو، شروع کو۔ گڑا پدا استاد ءَ کہ کلب ءَ آستے آستے، گڑا ما ہمدا کمکیں ساز ما سکتگ ءَ پدا کلب ءَ۔ گڑا ادا چہ نور خان ءَ تقریباً تو بکن ما 82، 83، 83 ءَ چہ نور خان ءَ استاد کرا بندات کرتا در برگ ءَ را۔ ما ہم شتا اتکگاں، بنداتی ہما 83، 84 ءَ ما چو بغیر ساز نہ زانتگ ءَ، بلے چو گانا گوانا ءَ گوشتگ ات گوں شوقا۔ گڑا ہمے مستریں چیز ءَ کہ منا گوشتگ ات کہ تو لازم، تو منی ہمبراہ ببو گوں، ببو گوں۔ من تو دو بیں کہ من کمو کانفیڈنس گیشتر بی۔ شر ءَ ما کائیں گوں، مشکل نہ۔ ما شتگ اتیں استاد کرا، اودا نشتگ اتیں، استاد ءَ مارا سر و سوج کرتگ ءَ، ادا گسا ہم اتتاں ما، مارا ادا سر و سوج کرتا۔ نورخان بزنجو ءِ ساز و زیمر ءِ سپر سال 1986 ءَ چہ استاد اعجاز علی بلوچ ءِ کلب ءَ بندات کت۔ اے سرکل ءَ بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد نصیر احمد، استاد رسول بخش فرید، ناصر دیدگ و شوکت سفر ہوار بوتگ انت۔ نورخان بزنجو ہما وہدا بزاں میٹرک ءَ رند کہ پہ فری میڈیکل سائنس ءِ وانگ ءَ کراچی ءَ شت، ہما وہدا ساز و زیمر ءَ آئی ءِ ارواہ ءِ زگریں ہونانی تہا گوشئے جاگہ کتگ ات۔ آئی ءَ وتی کالج ءِ وانگ ءَ را یل کت و استاد عمر بلوچ ءِ کلب ءَ کلاسیکل زیمر ءِ دربرگی بندات کت۔ ہمے وڑا نورخان بزنجو ءَ وتی زندگی ءِ توامیں رنجانی ساہتاں ءَ زیمر ءِ گورا دات و سوت و لچہ و دستونک کلان کت۔ ما سر نائنتھ کلاس ءَ وہدے کہ وانگ ءَ بوتگیں، گڑا مئے کلاس ءَ واجہ اکرم صاحب خان کہ اتکگ ءَ، گڑا اکرم صاحب خان ءِ کرا جو است ما دوئیں شتگیں، و اکرم صاحب خان ءَ جو است مارا سرپدی داتگ کہ شاعری چون کناں۔ و ایشی ءَ چہ پد وہدے کہ ما بیگاہ ءَ شہرا کہ شتگیں، گڑا واجہ استاد اعجاز ءِ کلب ءَ ما فرید، استاد فرید، نورخان بزنجو، ما شتیں گڑا کلب ءَ۔ کلب ءَ ما شتیں، ما ہمے گوشتگ کہ واجہ استاد اعجاز ءَ مارا جست کتگ کہ شما چی اتکگے؟ ما گوشتگ کہ ما جو است گانا ءِ جنگ ءَ، گانا ءِ سکگ ءَ و شعر ءِ گوشگ ءَ اتکگیں۔ گڑا گوشتے کہ شما سہی شعر گوشگ ءَ اتکگے؟ ما گو ہو۔ تو استاد اعجاز ءَ وتی طبلہ گپتا و مارا گوشتے کہ شما گانا بگوشے، شعر بگوشے۔ ما کہ گوشتا، گڑا مارا گوشتے کہ فرید، تو بزنجو بجن، نور خان بزنجو جو استے گانا جا، منا گوشتے کہ تو جو استے طبلہ بجن۔ گڑا ہما روچ پد ما وتی تک جدا کتاں، نور خان گانا جتا، کبھی بزنجو جتا اور ما طبلہ جتا۔ تو ہمے وڑا نور خان جو استے یک بلاہیں گشندہ یے۔ بلاہیں نام گشتگے قبیلہ انچو۔ تو ما زیادہ اے توکا نہ اتکگیں۔ مارا مطلب شوق بوتا، و انگت ہستیں، بلے زیادہ ما توکا نہ شتگیں۔ آ مطلب پروفیشنل بوتگیں، نہ شتگیں۔ ما کمو چو بیگ پہ طور پر گشتگ ہستیں۔ ہرچی کہ مئے دستا بوتا بزاں، ما شتم مسقط پوج ءَ وڑا۔ اشتم وانی۔ واٹ تا بان ما ہرچی منی گما بی ما تئی مدد کنی۔ گڑا ما ڈاکٹری وانی۔ کا کوئٹہ وڑا ڈاکٹر سلیکٹ بو بزاں۔ پدا ما لکھتے کہ ما ڈاکٹر نسیم کرا آوردہ بزاں۔ مگو شر ملکی مردم ایتی کرا ترا سپورٹ کن۔ پدا اتکیں گڑا بیرم چکے آرتاں مسقط ءَ۔ گڑا ما گوشت تو برم کہ نلکاں تی چیز چون بو ڈاکٹری؟ گشی مردگے آرتگے ما ڈاکٹری نہ بی۔ او، بھئی، ڈاکٹر نہ بے، گڑا چے بے؟ گشی وکالت کنیں۔ اگر چیز تارا دوست بی، ہما چیز بکن۔ تو وان پکے نہ وان، گشی وانی۔ وکالت بکن شریں۔ تو کراچی ءَ، کراچی ءَ سی کے کالج ءَ چے نے داخلہ رسگا نہ۔ پدا فٹبال ءَ چے داخلہ رستے داں۔ گڑا دانگو گولی مارا پدا استاد کلب بوتا ہمودا۔ کلب ءَ شتا شروع کتے چے گانا جنگ۔ رندا ایک گولی مار والا بچکے مئے کرا استا، سلیم نام ہے۔ گڑا ہمے منا ایشی کہ نور خان تی چیم برات ہیں۔ شی استاد کرا سکگا ہیں۔ مو سکگا چیا؟ چی گانا سکگا ہیں؟ او استاد، وجہ شی استاد عمر کرا، استاد شر بزاں چی شاگرد ما رستا۔ اگر چیز بسکی گڑا ہمے، گڑا ہمے شرندا کہ وکالت چے، گڑا چے نے وکیلی کتابانی جاگہ پر بعد جائے وقت کرتے۔ نورخان بیزنجو چوناہا 4 دسمبر 969 ءَ ماں پسنی ءَ میر غلام سرور بیزنجو ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءَ بنداتی وانگ ءُ زانگ گورنمنٹ ہائر سیکنڈری اسکول پسنی ءَ بندات کتگ۔ آ سیمی کلاس ءَ بگر داں ہشتمی کلاس ءَ اول نمبر بوتگ۔ سال 1986 ءَ میٹرک ءَ رند ماں کراچی ءَ پری میڈیکل ءَ داخلہ ئے زرت، بلے کراچی ءَ آئی وانگ سرجم نہ بوت۔ گڑا ماں کیچ ءَ عطا شاد ڈگری کالج ءَ ایف اے ءُ پدا بی اے پرائیوٹ ءَ پاس کت ءُ چد ءُ پد شال ات، بلوچستان شاہدربرجاہ ات ءُ نورخان بیزنجو ءَ اولی سال ءِ چکاس شریں نمبراں گوں پاس کت، بلے دومی سال ءَ آ برے مسقط ءُ برے ماں دبئی ءَ ساز ءُ زیمر ءِ دیوانگی رشگ بوت ءُ وتی وانگ ءِ راہ ءَ را یل دات ئے۔ پدا آ ساز ءُ زیمر ءِ دربرگ ءُ درجنگ ءَ ویل بوت۔ نورخان ءَ اے بوتا کہ نورخان ءَ محنت، سکیں محنتی مردمے بوتا، وتی فن ءِ حوالہ ءَ وتی کسیں زانت ءَ گا۔ ءُ گپ اش انت کہ آئی ءَ اسٹڈی ہم کرتا، مطالعہ ہم کرتا، ونتا ہم، مطلب، رسالہ بوتگاں یا جرائد وغیرہ، ایش ہر چیز بوتگاں، کتابے بلوچی ءِ تہا یا دگہ زبانانی تہا، آئی ءَ اسٹڈی ہم کرتا، موسیقی ءِ کتاب ہم ونتگاں۔ آیانی بابت ءَ ہمرچی کہ آئی کوشش بوتا وانگ ءُ پدا محنت کنگ۔ یک چیزے تو سرپدی دارئے، تو کوشش کنے کہ من چیزے سرپد بہ بی، نوں آئی سرا کہ است محنت بکنی۔ آئی محنت ءِ بدولت ءَ، آئی محنت ءَ ءُ آئی سرپدی دارگ ءَ کہ یعنی ہر کسا را گوش داشتا، کتاباں چے، استاداں چے، ہرچ زانوگریں مردمے، ہرچ تیاریں ٹوہیں مردمے کہ بوتا، درستاں چہ ساری کہ استیں ما ہمودا شتگاں کہ کئے تیار تریں ما آئی ءَ چہ چیزے در بہ براں۔ مرچی باندا تو ہمے گندگ ءَ کہ ہمارا کہ استیں چے کنہ چاری، ہما کہ منی پیمیں ہمائی کرا رو نندی پاد کہ، بلے مئے زمانگ ءَ اناں، ما نزانتا مشہوری چی یے۔ پہ شہرت ءِ واسطہ، پہ نام ءِ واسطہ نورخان ءَ اے چیز نہ کرتگاں۔ نورخان ءَ اے علم ءَ را حاصل کنگ ءِ واسطہ اے کاراں نہ کرتا۔ اگاں استادے کرا شتگاں، آودا شتگاں، کراچی بوتا، اد بوتا، تو ہر جاگہ ہما مردم پٹتا کہ زانوگریں مردمے مارا چے داں۔ منی اور نور خان ءِ بنیاد چونکہ استاد عمر یعنی کہ کلاسیکل موسیقی، یعنی انڈین کلاسیکل موسیقی، چونائی ءَ محاورتاً ما انڈین کلاسیکل موسیقی گوشیں، لفظ شاستری سنگیت ءِ کہ مئے جند ءِ استاد ءِ بنیاد و تربیت و تعلیم آ شاستری سنگیت ءِ کہ آیانی جند ءَ ہمے شاستری سنگیت ہیل برتا۔ بلے وقتے بلوچی دھنے کمپوز کتگ ءَ کہ آئی توکا بلوچی رنگ و دروشم ضرور بیتگاں۔ آئی ریزن، آئی وجہ ہمے بیتگ کہ آیانی جند بلوچ بیتا۔ ایشاں دوئیں سنگیت یعنی کلاسیکل موسیقی، شاستری سنگیت و زگریں بلوچی، ایشانی درمیانی راہ اختیار کت۔ نور خان ءِ ہمے کوالٹی بیتا کہ ایشی دوئیں چیز ہور زرتگاں، بلوچی یعنی زگریں بلوچی اور تی شاستری سنگیت، ایشانی ملاپ، ایشانی کمبینیشن، اے زرتا و آرتا مہلوک دیما ایر کتا، بلے وتی بنیاد، وتی اصل یل نہ داتا۔ منی حساب ءَ نور خان ءَ دوئیں رنگ زرتگاں و وتی کتگاں اور دنیا ءِ دیما آرتگے، منی ءَ چہ وش ءَ چہ وشتر و وشیں انداز ءَ آرتگے کہ مہلوک روچ مرچی تک نور خان بزنجو ءَ شمشت نہ کن اور منی حساب ءَ نہ دنیا ہست نور خان بزنجو ءَ کس شمشت نہ کن۔ دلا ماہکانی تو پرچا نیائے، دلا ماہکانی تو پرچا نیائے، اے موسم جوانی تو پرچا نیائے، اے موسم جوانی تو پرچا نیائے۔ اے میتگ تئیگیں، روچ تئی سریگیں۔ اے میتگ تئیگیں، روچ تئی سریگیں۔ اے میتگ تئیگیں، روچ تئی سریگیں۔ پدا ہور جانے تو پرچا نیائے، پدا ہور جانے تو پرچا نیائے، دلا ماہکانی تو پرچا نیائے، اے موسم جوانی تو پرچا نیائے۔ نور خان بزنجو ءَ را چہ بندات ءَ لبزانک، ساز و زیمر و ازم ءِ آدگہ پہناتاں گوں مہر و واہگ بوتگ۔ آ چہ درکسانی ءَ سکیں وانوک و ذہینیں نودربرے بوتگ۔ آئی ءَ ہمے اسکول ءِ نودربری ءِ زمانگ ءَ اسٹیج کسمانک و تلوانی سرا گشتانکی مراگشاں بہر زرتگ و لچہ و سوتے گوں وتی شیرکنیں توار ءَ الہان کتگ۔ قولی زبانے پشکپی، ترانگی قولی زبانے پشکپی گے، چتو پد، چتو پد گے، چتو پد پما جانے پشکپی، چتو پد پما جانے پشکپی۔ نور خان بزنجو انچو کہ ہدامرزی استاد اعجاز ءِ گوشگ ایں کہ پیدائشی آرٹسٹ ایں، پیدائشی فنکار ایں۔ اصل ءَ اے بی کہ ہمے کہ روح کہ روان ایں، اے روح ءَ گوں ہر یکے گون کپت نہ کن، لہتے پدمنتی مہتل بی، لہتے تیز تر رو، لہتے وتی رفتار ءَ رو۔ تو نور خان اے روح ءِ تہا، مئے تہا تیز تریں مردماں شمار بوتگا۔ باز مختصریں وہدے ءَ، مختصر خیر نہ ایں، بلے یک وہدے ءَ نور خان ءَ یک شریں نامے پہ وتا در آورتا بلوچی موسیقی ءِ تہا۔ و نور خان ہما درچتگیں گلوکاراں گشندہانی تہا ایں کہ آئی ءِ گیشتر طرز آئی ءِ جند ءَ وت بنائینتگاں، وت جوڑ کتگیں طرز بوتگاں نور خان ءِ۔ نور خان ءَ را چونکہ شاعری ءِ ہوں شوق ءَ، شاعرے ہوں نور خان ءِ تہا مان ءَ۔ نور خان ءِ تہا اے سنچ ہوں است کہ آئی ءَ شعر سرپد بوتگ ءَ ءُ گوشتگ ءَ۔ بدقسمتی ءَ گوں افسوز ءَ گوشگ کپی کہ مرچی سک باز گشندہ انچیں استاں کہ آ شعر ءِ جند ءَ سرپد نہ آں، بلے ہما گوشگ ءِ شوق ایں، گلوکاری ءِ شوق ءِ روا گوں کپنگ گوں۔ رندا کہ تو شعر ءَ شاعرانی ءَ گوشدار ئے، تو شعرانی معناہاں الٹا پلٹا کن ئے، اے وڑ سہون غلطی گلوکارانی دستا بی، اے بلوچی سنگرانی کار نہ ایں، انٹرنیشنل تو بچارے اے وڑیں چیز استاں۔ بلے گیشتر گلوکار ءَ را بقول نور خان بزنجو ءَ گا کم سے کم 40% شاعر بوگی ایں۔ تو نور خان مئے ہمراہ، نور خان ءَ گوں ما سکیں شوقیں دورے گوازینتا، سکیں وشیں عہدے گوازینتا۔ بلے نور خان ءَ را عمر ءَ ہمراہداری نہ کو، چہ ما گسر کپتا۔ ما باز سلامت باشیں۔ نور خان و ایشی کہ سرا چہ پادا موسیقی سرپدیں ازمکار بوتگ۔ نور خان ایشی کہ بندات ءَ مثال ہیچ چیز نہ کتا کہ ما رو محفل جنا یا کیسٹ جنا۔ نور خان ءِ دگہ خوبی بوتگ کہ نور خان ءَ غزل، سوت اور مثال آئی مزاج، شاعر ءِ مزاج، شعر ءِ مزاج ءَ زانتا۔ مثال لفظ زمزیل کہ اتکا نا، آئی ادائیگی انداز زانتا کہ اے زمزیل چون ادائیگی، دنیا گوں زمزیل ءَ مارا بس نہ کن۔ ایشی ءَ بازیں شعر ءَ گوشگ ءَ تو اے چہ سے سے چار چار زمزیل ءَ چون محسوس بی کہ کڑی کڑی نا، آنچو سے سے چار چار اندر گوشتی یا کہ دگہ بازیں شعر نور خان ءَ گوشتہ، انوں مئے دوستاں درا وتی من ءَ باز اسپیشل موسیقی و استادانی گوما جنگاں، بلے نور خان ءِ شعراں گوشاں، نور خان آ وڑا کاپی نہ بیت کہ آ جاڑکے دنی جناں چوئی کناں، پرچہ نور خان ءِ یک انچیں ہنگے بوتا، مثال کہ آ یکتا بوتا۔ نور خان ءِ ساز ہوں چو نے سبزل ءِ ساز زانگ با، نور خان ءِ ساز زانگ با۔ کہ بندات ءَ ساز بزاں، مردم نور خان جان۔ گیشتر مئے دوستانی زانگ نہ با۔ اے وقتی کہ من دیستگ ات آواز، یکے قدرتی آوازے بی، تو کہ سبزلیں، جاڑکیں، فیض محمدیں، یا نوکیں تو دور تا بگرے، عارفیں، نصیریں، شوکت سفریں، بگندے کسے ہستے، ایشانی قدرتی آواز، لاتی آواز جوڑ کتگیں نہ، چو کہ نور خان ءِ آوازیں، آئی محنت کتا۔ پدا یک ایش انت کہ نور خان سکیں جلدی زوت ہیل کنوکیں مردمے بیت، یعنی تو گوشت آئی ءَ را فوراً ہما چیز، ہما ٹریک یا ہما شعر یاد بیت دل ءَ وا۔ من وتی عادت کمے دیستہ کہ ما ہما شعر کہ ہما ٹیم ءَ کہ آئی ءَ دن داتہ یا دن سرا اتکہ، تو یک دوبرا کہ آئی گوشتہ، آئی ءِ دل ءَ یاد بیتگاں۔ باز وقت ءَ نور خان ءَ کاپی و خامخا دیما کتہ، منی شعر گوشگ ءِ واسطہ اے کاپی دیما کنگی نہ بیتہ، چیز آئی دل ءَ یاد بیتگاں۔ استاد رسول بخش فرید نورخان بزنجو ءِ کسانی ہمراہ و سنگت و دمساز بوتہ۔ آئی ءِ سوتانی گیشتریں دن استاد رسول بخش فرید ءَ کمپوز کتگ و پدا نورخان ءَ آ سوت و لچہ و دستونکانی تہا وتی توار ءِ سحر مان کتہ۔ نورخان بزنجو ءِ ازم استاد رسول بخش فرید ءِ دیما چو پچیں کتابے ءَ سہرا انت و یات ءِ ماں ارواہ ءَ کل انت۔ نورخان بزنجو ءِ بیرگیں بیرانی ءَ نہ تہنا استاد رسول بخش فرید بلکیں بلوچی لبزانک ءِ سرکماشیں لچہ کار مبارک قاضی ہم رنجور ءُ بژنی کتہ۔ نورخان بزنجو چہ کسانی ءَ مبارک قاضی ءِ دیوان ءَ نشتگ ءُ پاد اتکگ۔ آ وتی گلگدارے تہا گوشی، مبارک قاضی منی تہنا دلدوستیں شاعر نہ انت، منی اولی استاد انت کہ من واجہ مبارک قاضی ءِ گورا بنداتی سبق زرتہ ءُ زندگی ءِ ہر تک ءُ پہنات ءِ بابت ءَ سکین ءُ سرشون زرتہ۔ و مئے وشبہتی اے بوتا کہ مارا شریں، مطلب، مردمانی ہمے صحبت کہ است نصیب بوتا۔ تو بکاں مبارک قاضی صاحب، انور صاحب خان، اکرم صاحب خان، او مطلب واجہ منیر مومن صاحب ایں۔ اے مطلب بازیں چوشیں سنگتانی صحبت حاصل بوتا کہ ما چیزے در ببریں۔ وقت تچوکیں آپ وتی راہ ءَ وت جوڑ کن۔ زی دگہ بوتگاں، مرچی دگراں، باندا ظاہریں دگہ بنت۔ اے و یک کاروانے روگ ءَ انت۔ بلے پشکپی ہما مردم، نمیران بی ہما مردم کہ آ گوں وتی ازم ءَ، گوں وتی ہما فن ءَ، یا گوں وتی ہما چیز ءَ، گوں شوق ءَ، گوں مطلب ستک دل محنت کن۔ اے دنیا ءِ دگہ اے کش و کراں کہ استیں، اشاں مان نیاری، تو وتی محنت ءِ سرا آ محنت کن، ہما مردم کہ استیں پش کپیت ایں۔ و گپ اش نوں پدا گپ ہمدا کتے کہ نورخان ءَ محنت کرتا نا، مستریں چیز سرپدی دارگ و محنت کنگ ءِ ہما چیز ءَ۔ و ما گون بوتگوں، بلے ما باز طرز بوتگاں بنائینتگاں۔ و منی جند ءَ را پدا نورخان ءَ بنائینتگیں طرز کہ است گیشتر دوستر بوتگاں۔ ما کدی کلب ءَ نشتگوں، گڑا ما وتیانی بجائے نورخان ءِ طرزے چیزے ما بنائینتگ۔ گوشتا، پدا ہمے صحبت بوتا، کلب بوتا، استاد اعجاز صاحب ءِ پہ مردمے، مبارک قاضی صاحب ءِ پہ مردمانی سر و سوج، شاعری ءِ بابت ءَ، موسیقی ءِ بابت ءَ، ہمے تیاریں مردم بوتگاں کہ ہمے مردمانی کرا چیزے دربرت کرتا مردم ءَ۔ بلے مروچی کہ استیں، آ مردم نیستاں۔ تئی قدر چمانی خمارے، کیف تئی قدر چمانی خمارے، کوش تئی ماہ پر مسکانی بہارے۔ روچ مجاں گپتگ و ماہارا گباراں، روچ مجاں گپتگ و ماہارا گباراں۔ روچ مجاں گپتگ و ماہارا گباراں، میم نبی ہچ ما کجا دوست بچاراں، میم نبی ہچ ما کجا دوست بچاراں، ما کجا دوست بچاراں۔ تو کہ نہ زندے ہمک رنگ تہارے، تو کہ نہ زندے ہمک رنگ تہارے، کیف تئی قدر چمانی خمارے، کیف تئی قدر چمانی خمارے، کوش تئی ماہ پر مسکانی بہارے، کوش تو منی شاعرانی گیشتر گوشگ ءِ مطلب آئی ایش انت کہ طرز کہ آ داتگ، آئی تو منی دخل ہم است انگو۔ مطلب نور خان ءَ داتا، استاد فرید ءَ داتا، اعجاز ءَ من گوشاں کہ وت ماہر مردمے۔ بلے ہمے ٹائم ءَ کہ نور خان زی یعنی وتی کلب جوڑ بی و صوبہ فرید ءَ، تو دونیں چیزے کہ اشاں داتا تو منی بھی دخل بیتا کہ کم چو بیگ لوٹی۔ مطلب، دل چو سروزا ساز بی، تئی ترانگا وہدے کپ، دون منی ایں۔ آئیں بھی ترمیم نہ ہوتا ہے۔ بلے آیانی کہ دونے اتکا، کوش تئی ماہ پر مسکانی بہاریں۔ آ ہمائی دون بیتا، ایک معمولی ٹرن ما کتا گونڈکیں ما۔ شین ضرور آرت ترمیم ءَ گوشتن نہ کہ چو بیگ لوٹی۔ تو آئی گپا چے انکار نہ کتا کہ تئی ذہن تو ساز بلے چاہے جت نہ کنے تو مبارک، لیکن تو سرپد ضرور بے کہ یہ دنار چپیں بیگی ہے۔ تو نور خان ءِ ذہن انچیں بیتا کہ آئی ءَ پدا شعر کہ رستا، آئی ءَ ہم شعر ءِ مزاج سرپد بیتا۔ بازیں گلوکار کہ گوشاں شعر، تو آ شاعر ءَ ہما شعر سرپد نہ باں، تو آئی دنا بھی ہما پیما انصاف آئی ہم کت نہ کن، لیکن نہ، نور خان معاملہ اے پیم نہ ایں۔ آ چونکہ وت شاعری بیتا، وتا اے باز شعر نوشتہ کتا بلوچی اردو ءَ۔ ہمے واسطہ آئی ءَ زانتا کہ اشی دن چون بیگ لوٹی۔ ہمے واسطہ نور خان ءِ تقریباً درسیں گوشتگیں ہرچی کہ طرز آں، آ منی خیال ءَ درست مشہور آں۔ چوشیں طرزے من نور خان ءَ اش نہ کتگ کہ آ مشہور نہ ایں۔ ہاں، البتہ چونکہ منی چک ءِ حساب ءَ گوں ما چو رشتہ داری ہم کن وتی مات ءِ نیما، ملوک ءِ نیما چہ۔ گڑا جلسہ باز بیتگ ما، یعنی غیر چہ موسیقی ءَ انچو اتک کہ چیزے من سوجے دات، انچو من شعر ونتا، انچو من دگہ، نشتگ کہ بعد دوئیں وت، یک جاگہ وت پہ وتا۔ نوں منی خیال نور خان ءِ سرا منی اثر اے واسطہ زیادہ ایں کہ آئی ءِ زیادہ نند و پادا غیر چہ ادبی زندگی ءَ، ذاتی زندگی ءَ منی باز نزدیک بیتا۔ تو آئی ءَ منی جند ءَ را ہم یک حدے تک پجارتا۔ تو جند ءَ کہ تئی پجا کاری، صاف ظاہر ایں، تئی شاعری کہ آئی ءَ روت ایں، چونکہ آ من پرسنلی زان، من چون مردمے آں۔ تو آ منی مزاج مطابق ءَ و شاعر مزاج ءَ دوئیناں چاری کہ من چون مزاج مردمے، منا کجام دن دوست بی وار کار اور شعر تقاضا چی، آ دوئیناں چاری۔ تو ہمے واسطہ منی یا گند دگہ باز مردمانی کہ دنائی داتہ، باز کامیاب ایں دنا۔ نورخان ءِ جند ءَ سریلا بیتا، سرے ہم پختگی بیتگی، بلے لئیکار ہم بیتا۔ اور مئے کرا، مئے کہ تعلیم انت، مئے بنیاد انت، آ شاستری سنگیت انت، شاستری سنگیت ءِ و گرانیں لہیانی توکا، گرانیں ردمانی توکا، نورخان ءَ و ما و مارا رند آیوکیں چکاں و چہ پیسر استاد ءِ داتگیں چیز بخوبی گوشتگاں۔ آ سمپل دادرا بہ بی، کیروا بہ بی، یا تین تال، یا چار دم یک تالا، یک تالا جند۔ اے سجیں تالانی توکا تقریباً مئے استاد شاگرداں وتارا منینتا و روچ مرچی تک ہما کار بئیگیں کہ نورخان ءَ و ما و مئے سینئراں و مئے استاداں کتا۔ نورخان ایشی کہ نورخان وت شاعری بوتا۔ یکیشی مئے گوں نورخان شاعری بھی تعلقاتی بوتا۔ و نورخان ءَ ہچبر نہ گوشتا کہ من کیسٹ روگا، منا خواستہ کہ تو شعری تیار کن، بنداتا۔ نورخان ءَ شعری بوتا کہ آ قاضی صاحب و زبیر، میر، اے اودا یک جاگہ بوتگاں۔ ایشانی ہر وہدا گدرنگ بوتا، آ تبے سرا ہرچی نورخان ءَ کہ گوشتا آنی من معلوم بوتوں کہ بلے منی گوں من نہ۔ ما نورخان ءَ گوں کہ نشتگیں، مئے سنگتی بوتا، شعر چینے، گڑا اچانک مئے کہ دیوان بوتگا، یک رندے مارا گوشی کہ بیا مشاعرہ کننے۔ ما سے نورخان ءَ دگہ منی سنگتی ءَ ما مشاعرہ کو، گڑا ما ہمے شعر ونت کہ منی لبز لبز ءَ بنداں، منی فکر ءَ آس آچی، تئی درد ءَ یا کہ بانک منا شاعری نہ ساچی۔ من گوشی اے شعر ءَ بلے کہ شعر کاپی ءَ۔ من گڑا، من پدا نورخان ءَ خوبی ہست، ہر وہد مردمان گوشی کہ تو وتی رائٹنگ ءَ بلکھی، غلطی انگو آنگو، تو گوشی تو وت لکھتا۔ گڑا ما اے شعر لکھے، ہمے ایشی تو کاپی توکا لکھتا۔ ہمے شعر نورخان ءَ پدا گوشتگا۔ ایشی ءَ چہ بعد گڑا پدا اے کہ چے گوشت، گڑا ہر وہدا کہ نورخان کہ کیسٹ ءَ شتگا، نورخان آگا ما شترے من سلیکٹڈ کہ دون بوتگا نا، من گوشی ایشی ءَ بلے۔ گڑا آ دونی داتا منا ساری گیشتر چہ مشہوریں دون بوتگاں، گیدی طرز بوتگاں، جیسا سر بگا آلا دلبرا، اے منا گوشتگ ات ایشی ءَ یار بلے۔ ما ہمے لکھتا۔ پدا گڑا ہر کیسٹ ءَ نورخان ءِ سلسلہ گوں من بندات بوتا۔ گڑا ہر وہد منا گوشتگی کہ تو یار، باز مردم اشتر شعر نہ دیاں، گڑا گوشتی ارشاد پرواز زندہ باد۔ سر، نورخان و شاعر، مکمل و شاعر خیر نہ بوتا، بلے مکمل گلوکاری مکمل بوتا۔ نورخان شاعری کتگ گوں۔ آئی انچو وتی ہما کہ کتارسس بوتگا، ہما تہے گڑمنج بوتگا، انچو درشانے کتگا۔ بلے آئی ءِ گیشتریں ہوپ و واہگ گانا و جنگ ءَ بوتگ۔ پرچہ مطلب واقعی اش کنیں ایشاں زبیر ءَ و میرا و ایشی ءَ شعر لکھتا نا، دل ءِ واہگ ءِ ماہ و سالا شموشے۔ اے ہر یک مصرع ایشاں نشتہ ہمدے یکے گوشتا۔ گڑا اشی نورخان ءِ زبیر شتاری تے نورخان واتو کو۔ کہ من اے گوشتا، ایشا چوشیں شما اشتا، من زانتا، من شما شاعر نہ۔ نوں نور خان ءِ خیر شاعری چو باز وشیں شاعری، مارا دوست بی، ما اشکتا، کتاب چاپ بوتا۔ باز وشیں شاعری، پدا آ اسٹینڈرڈ آ کہ نور خان ءِ موسیقی و ساز ءِ آ اسٹینڈرڈ شاعری نور خان ءِ چو نہ بوتا کہ نور خان ای فیلڈ ءَ بوتا۔ نورخان بزنجو ءَ ہدا ءَ سحر چکار و پرزیمریں آواز و سنگینیں شرپ ءِ ہمراہی ءَ دو بانکیں جنک و یک تنگوئیں بچے بکشاتا کہ وتی پت ءِ اے ہاترا پہ الکاپ یات نہ انت کہ رخصتی ءِ وہدا شیخ نورخان بزنجو ءَ را 6 سال و 2 ماہ بوتا کہ پہ گیگ و گم یات ءَ داشت نہ بوتا و آریپیں پت ءِ مرگ ءِ گرانیں بار ءِ سرا کپتا۔ من اے ٹائم ءَ 6 سال و چنو 2 ماہ بوتا، چی کہ 5 جون منی پیدائش ایں، 6 اگست ءَ پتا وفات کتا۔ وت مردم مثل گوشاں کہ بس تو استاد نور خان چکے کہ چیا مثال تو گانا نہ جنے نا۔ بچا پہلا گپ اشیں کہ آ ٹائم ما کسان بوتو، ما نزانی کہ بس من ہمے کہ ہوش کہ من یاد ہے۔ بس من ایتو بوتا کہ منی کہ بس نور خان منی پت ءَ من چو یاد نہیں کہ مثال چونی گلوکاری بوتا، چی بوتا، چونی مردم بوتا، بس من ہچ چیز نزانی کہ چی بوتا۔ چو من زانی کہ بس منی پت ءَ۔ و لہتے سال گوست من 12، 13، 14، 15 سال بوتا، اے ٹائم بعد من ہوش کتا کہ چکریں گلوکارے، چونی مردمے و چکریں نامے، اے ٹائم بعد من شوق نہ بوتا گلوکاری ءِ۔ ما کرکٹ زیادہ چون چارتا، کرکٹ شوق بوتا، با چی وہ نہ کتا کہ لازم گلوکار بکنی، گلوکار مگا آج تک بلوچی گانا نہ گوش داشتا، پتے گانا بہنایا۔ پدا ما چون نصرت فتح علی خان بھی گانا گوش داریں، و پتے جندے گانا گوش داریں۔ دیکھیے ما آج تک کسی گانا نہ گوش داشتا کہ پدا ما پدا من چو اشکتا کہ لانکی ہے، چون گٹیں شے، پتے والد صاحب جندے لانکی ہے، و پہ لاسٹ میں گٹا ہوتے۔ ما انچو اشکتا کہ عابدہ پروین ءَ وت کہ وت گفٹ کتا لانکی، نوں نزانی کہ ہمے لانکی جندے یا لانکی نہ۔ خیر منی چونی پتے ہر چیز انمول ایں، قیمتی چیز ہے، حالانکہ ہچ مہ بیت بلے منی استا مزنیں چیز ہے۔ و پدا لہتے مردم، منی پتے باز مردم ہمبراہ بوت، لہتے مردم، من گیشتر نی مردم نزان کہ پتے دسترا چیز لکھتا نا۔ پدا ہر کس ہمبراہ بوتے کہ آ زانہ کہ چیز لکھتا، پدا نزانہ کہ چے لکھتا چونیا۔ من یکے ءَ گو کہ منا وت پیش داشتے کپرے محفل بوتا، لکھتا کہ لخت جگر آزاد، جگر ٹکر آزاد ہیں۔ چی مطلب ہمیشی میں جست کتا کہ چی مطلب چیشی لخت جگر آزاد، مطلب اشیں کہ جگر ٹکر آزاد ہیں۔ اس کے لانکی ان منا چی گونے۔ پتا نو والد صاحب باز ٹائم سک باز پروگرام ءَ چونی لانکی جن گون بوتا و لاسٹ ٹائم بھی پروگرام ءَ گون بوتا و لانکی جن۔ اور ہمیں واسطہ ما ہر وقت پہ خاص کر ما ہر ہما زیارت سرا کوہ مراد ءَ 27 شپ زیادہ تر بس ہر وقت ہمیں لانکی گون ذکر کنا، عبادت کنا زیادہ تر۔ پدا لانکی یہ چونی یا گیتا بھی نزانہ چیزا کہ من پتہ یا الٹیاں یا دگہ چیزاں من نزانہ، بلے خیر ما لوگ مردمان گوشتا کہ شے مشودے بھی چیا کہ پتہ انگا بو توکا انت کہ پدا پشودتے پدا وش نہیں کہ جندا عجیب لگی۔ ہمیں واسطہ ما آج تک من جندے کر رہا ہے ہر وقت سنبھالتا پدا شی ما کاش تک نششتا چونی جندے کر رہا ہے ہر وقت بس زیارت بے نہیں 27 وہ مراد برتا پدا یاد ہیں۔ مذہب کیا بوتا نا؟ ہرچی کہ مئے تب ءَ نارس نہ بوتگاں، ما اسکول ءَ وانگ بوتگاں دوئیں۔ آئی ءَ منی راہ ءِ سر لکھتا، مرچی نارس بوتاں، دگہ تئی تب ءَ نہ، لوجر بوتا، بڈی بوتا، انچیں راہ ءِ سر لکھتگے۔ من آئیگ ءِ ٹائم بوتا، زمین سر لکھتگے ساری ءَ۔ ما اتکگاں چارتا ہمے جاگہ ءَ، ما زانتا یا لکھی نا، چارتا ہستے نے۔ گڑا آئی کہ اسکول ءَ بوتا، ما آئی تب ءَ نہ بوتگاں، ما لکھتا۔ آتکا پہ چارتگے۔ ہر ٹائم مئے دیان چے بوتا ہمے۔ نورخان ءِ بنیاد ءَ کہ ما ایشی ءِ ہمراہداری کتا، ایشی ءِ ہمراہ گون بوتگوں کہ ایشی ءِ پنکاری ما چارتا، منا ایشی ءِ پنکاری اور انسانیت ءَ چو کینچتا، ما بس چی شعر کہ گوش داشتگاں، ما چو سکون بوتگوں۔ تو ما یک روچی ہمراہی اشتگ اتوں محفلے ءَ، گڑا مردم کہ نورخان بزنجو کہ گانا جن، نورخان گانا جنگ کہ شروع کو، تو مردم اعتراض کو، اے مجان نصیر بے بجان، ایشی ءَ گانے ءَ نیم کو، کاپی ءَ را بند کو۔ تو من ہمے معلوم بو، من چرے اے مرچی ءَ بعد گلوکاری نہ کن کہ مردم ایشی ءَ را چوائس نہ کنگا۔ تو نورخان آت منی کرا، من نورخان نوں گانا نہ جنے۔ گوشی ما اے مردم منی وڑا نہ جنی۔ اور نورخان ءَ گیشتر زرا چہ گیشتر سنگ بلوچی ءَ را حیثیت داتا۔ اگر مرچی نورخان ءَ وتی بگوتیں کہ ریٹ لکھ کلدار یک محفل ءِ سرا، بلے اناں آئی زرا را حیثیت چو نہ داتا، چو بلوچی ءَ را حیثیت داتا۔ اور نورخان شاعرے ہم بوتا۔ اور نورخان ءَ چہ پنجگور ءَ دگہ درملکاں شتا استیں، بلوچستان توکا، مکران توکا، باز محفل پہ سنگتی جتا کہ بلے مردم منا گوش داراں۔ کہ نورخان ءَ مردمانی گونا اچو ملتا نہ گوشتگ کہ اے ڈیورے یا اے دہکانے یا میدے یا جانشوے، مشری عزت مدی اناں۔ گوشتی منی قوم ہے، منی زبان، منی انسان ہے اور منی ہمراہ، منی علاقہ ءِ مردم ہر جگہ ملتگاں، تربت بوتا، گوادر بوتا، نورخان وتی مردم، علاقہ ءِ مردم اچو دوست داشتا ملتا۔ ما اشیں گوادر ءَ، گوادر ءَ گڑا استیں دیوان ءَ کہ محفل ءَ نورخان ءَ من ءَ گو دل جان، من گو ہمشی تو ادا کسا نہ زانے، اے اولی رندے من ترا آرتا۔ تو مہربانی کن، اے استیں آپریٹر ءِ کرا برند کرسی جتے۔ نورخان اسٹیج سرا کاس، من کہ آپریٹر کرا نورخان کاس، کاپ کرا نورخان کاپ، من کہ نورخان جھلا کاپ، بزاں نورخان یک پیریں مرد نشتہ، شی پاداں چکگاں، دستاں چکگاں۔ نوں من نزانی پیریں مرد کئیں نشتہ۔ تو مردمی پاد کن گوشتہ تا نورل جنگ ءَ گانا یا۔ تو یک چٹھی یکے نورل ءَ دا۔ نورل وانگائیں کہ طالب علم اشتے منا شاں چٹھی داتا کہ نورل تو مہربانی بکن، تو نورخان ءَ یک گانا ای جنگا بل کہ من پرماشا جاں، ما صبح اسکول روگی، مارا لیٹ بئے ما۔ گڑا گانا استیں میر عمر ءِ گانا، ترا سلامے کہ تو پلاں آس پر ریچے، بگندے مارا کنٹگاں کار کپی۔ من نوں سوچ کو، اے بلائیں دشتیں تورا نورل ءِ بلائیں حیثیت ہے۔ اے طالب علم ءَ چار کہ نورخان ءَ بر سکے، نورخان وتی گانا ءَ بوشی ما رویں کہ صبح مارا اسکول ءَ روگی ہیں۔ تو نورخان کہ آتے ہمیں گانا ءَ ہوتا، نورخان ءَ 10، 15 منٹ ءَ استاد عمر ءِ تعریف کو۔ نوں مخلوق ءَ زانتے استاد عمر ءِ پشتا نشتا۔ نورخان شی منی پت ایں، منی عزت ایں، منی ایشی ایں۔ تو نورخان ءَ اے بچکانی گانا ءَ جا کہ میر عمر والا شے۔ لاڑا لاڑا لے لاڑی لاڑی۔ او لاڑا لاڑا لے لاڑی لاڑی۔ لاڑے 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 لاڑے، لاڑے۔ مارنگے پری لئی، مارنگے پری لئی، مارنگے پری لئی، تئی چمکا جالا۔ صورت لئی تئی، تئی چمکا جالا۔ مارنگے پری لئی، تئی چمکا جالا۔ صورت لئی تئی، صورت لئی تئی، تئی چمکا جالا، تئی چمکا جالا، تئی چمکا جالا، تئی چمکا جالا، تئی چمکا جالا۔ نورخان جندا ہوں منا یاد کن کہ وقتے کہ اولی البم کنگ ءِ واسطہ استاد ءِ کرا اجازت زرتگ ات، گڑا استاد ءَ اجازت نہ داتگ البم ءِ۔ منی گوشت ترا البم ءِ اجازت نہیں، بلے آئی ءَ کتگ، آئی ءِ مجبوری ءَ بازیں وتی لاپ گوں، بازیں انچیں آرٹسٹاں کہ دگہ آئین ءَ ذرائع نے، بلے مخلصی ءِ کہ ہبر بی، نورخان زرپرستیں مردم نہ بیتا۔ کہ انچو کہ مئے کرا مچاں اولا زر ءِ ڈیمانڈ بی کہ تو منا انچو لکھ دئے یا انچو زر منا رسی نیمگ کایاں۔ نورخان ءِ توکا بلاہیں کوالٹی ہمے، اے نہیں کہ منی استاد ءِ شاگردیں و منی براتیں، من گوشگاں اے پیم نہ کہ بازیں پریکٹیکلی بازیں انچیں معاملات و بازیں مردم و بازیں کار مئے دیم پہ دیم کہ بیتگاں، ایشی توکا اے بلاہیں مخلصی بیتا کہ آ زرپرستے نہ بیتا۔ وتی کاز، وتی مقصد ءِ گوما آ مخلص بیتا و آئی ءِ مخلصی، وتی مقصد ءِ گوما مخلص بیگ، مرچی ایش کہ دنیا نورخان ءَ را یات کن۔ اے مخلصی ءِ زندہ ایں ثبوت ءِ۔ سال 985 داں 986 ءَ نورخان بیزنجو ءَ استاد اعجاز بلوچ ءِ گورا گشندہی در برت و 988 داں 989 ءَ آئی ءَ کلاسیکل زیمر ءِ درونت چہ استاد عمر بلوچ ءَ گپت۔ 990 ہما سال ءَ کہ نورخان بیزنجو ءَ وتی اولی نوار کہ آئی نام ءَ مہر و امیت ءِ جتائی گران انت، شنگ کو، بلے آئی ءِ اولی نوار سوبین نہ بو۔ مہر و امیت ءِ جتائی گران انت، بلوک بو۔ بلے نورخان بیزنجو پراٹیگیں ازمکارے ءَ۔ آئی ءِ زیمر و گشندہی ءِ حب ءَ آ دلپروش بوگ ءَ نہ اشت۔ آئی ءَ گیشتر جہد کو و پدا سال اتک 991۔ اے سال ءَ آئی ءَ وتی دومی نوار شیرکنیں یات ریکارڈ کنائینت و شیرکنیں یات ءِ شنگ بوگ ءَ گوں بلوچی زیمر ءَ را یک پراٹیگیں ارواہے رست۔ نہ تہنا اے نوار سوبین و سپر ہٹ بو، بلکیں نورخان ءِ توار ءَ بلوچی زیمر ءِ پڑ ءَ را ژامب بنت و ہر کسی دل ءَ جاگہ کو۔ آئی ءِ گوشداروک روچ پہ روچ گیش بوان بوتاں۔ پدا نورخان بیزنجو ءَ بے سوبی ءِ ساہگ ءَ ہچبر ساسار نہ کو۔ آ مدام گوں سوب ءِ رژن ءُ نوداں بوت۔ آئی ءِ حب ءُ سنگینی ودت۔ آئی ءَ وتی ہر نوار ءَ را یک نوکیں رنگے ءَ، یک نوکیں دابے ءَ ریکارڈ کنائینت۔ ہمک نوار چہ دومی ءَ جتا ءُ وشتر ءُ مدام پہ کمپوزنگ ہما زمانگ ءِ گچین لچہ ءُ دستونک ءَ سلیکٹ کتگ۔ آئی تہا زانت است ءَ، آئی تہا سرپدی است ءَ، آ یک سرپدیں ازمکارے ءَ۔ ہمے جتائیں داب ءُ رنگ ءَ آ وتی زمانگ ءِ کلیں گشندہاں جتا گندگ ءَ اتک۔ ہما لچہ، ہما دستونک، ہما سوت کہ آئی جند ءَ دوست بوتگاں، آئی ءَ ریکارڈ کنائینتگاں۔ بزاں لچہانی گچینگ ءِ وہد ءَ آئی ءَ شعر نویسوک یا ازمکار ءُ لچہ کار ءِ نام ءِ بدل ءَ آئی ءِ ازم ءِ کمال چارتہ ءُ شعر الہان کتگاں۔ نورخان ہمے ٹیم ءَ کہ اتکگ ءَ، شپ ءَ روچ ءَ گڑا ما باز وشیں موسمے، ہمے اگست ءِ داں وھد ءَ جمر ءُ چین بیت۔ گڑا مئے سنگتاں گوشتگ کہ سنگتے گو کہ نورخان اشی کہ ہر وھد ءَ وتی ساز ءُ اشانی گوما سک سنجیدہ بیتگ۔ مئے ادا طبلہ والا است مارا مجاہد، استاد مجاہد نظر آبادیگی، یا چو کسان بی، گڑا اودا چین جنگ بی، گڑا نورخان باری کہ بی، نورخان ءَ توار کناں کہ تو بیا چینا۔ نورخان کہ نندی ساز مازاں کہ برابر پہ سیٹ کا، گوشتا پدا چاری، ہمے مجاہد ءَ شیشی، چو زانے تو گوں کے جنگ ءَ نا، تو وتی دست ءَ کارا کشی نورخان ءَ آؤ۔ نورخان کے بعد ما ہمے بچا ہمراہ دا۔ گڑا ما موٹر سائیکل سرا بوتگاں، مارا نورخان محمد، گڑا ما ہر وھد ءَ کہ بازار ترتگاں، ما مردمے کہ ہر جگہ دیستگ، ما بریک کتگ، ما آئی ءَ دور ءَ چہ آواز داتا، نوجوان اشتا ہمش نورخان ایں۔ گڑا سچے راہ ما ہمے چیزا نورخان پدا ہمے روچا کہ روگ ءَ بی، اے مندا، اے عارف دی گوما، گڑا نورخان سجیں راہ ہر جاگہ یا گاڑی ءَ داری، مردمان توار کن، یک منٹی بیا، یا کم مرچی، گوشی عارف ایں۔ عارف ایں اشارہ کن، تاکہ مندا ءَ سر ما ہر جاگہ اشارہ ہمے وڑا جو کن۔ نورخان چونی ہزاراں یاد ہم بکرا۔ نورخان ءِ مئے گوں وشیں واقعہ اش کہ نورخان کہ ہمے ٹیم ءَ اتکگ ءَ ہمے پروگرام ءِ روگ ءَ ساری ہمے واقعہ چی۔ گڑا دو سئے روچ کہ ما یک جاگہے گوستگ، نورخان چونی بغیر سازا نہ بیت۔ گڑا نورخان ءَ چون کو ما نشتگ اتاں، وت پروگرامے اڈ دات، شت و ہما طبلہ و ہارمونی و درست زرتاں۔ ما گڑا اودا شتاں پکنک ءَ۔ ما اودا کہ نشتاں، گڑا نور خان ءَ اودا ہمودا منی یک شعرے ءَ کہ ما انچو گنگنائینتگ ءَ، ادا بازار ءَ من اوگاتاں، ریڈیو ءَ لگتگ ءَ کہ دل کپ و جگر پارا پارا، نوں ہم بل تو پہ خدا تو مارا۔ گڑا ما اے گنگنائیں، نور خان ءَ منی کوپگ ءَ دست ءَ ایر کت، گوشی تو اے شعر ءَ بلک تو گڑا بچار من ایشی ءَ چون جناں۔ گڑا اے شعر ما ہمودا من و نور خان اتکاں، ما اے شعر کہ لکھے، وتی درد ءَ بدار رفتارا، نوں بل پہ خدا تو مارا۔ اے نور خان ءَ انچو دن کو و انچیں اندازے ءَ دن کو، انچو اے شعر ءَ را لوگ کو کہ ما درست ہمدا حیران بوتاں، مان ہمبل۔ پدا اے شعر نور خان ہمودا اتک، ہمودا مارا اشکنائینت، ہما پروگرام سرا، ہما دیوانے کہ وہ گوشی کتگا۔ باز وش اور من ہمچو بھلا گوشی، اے شعر منی ٹائٹل شعر۔ پدا وہدا مون ندا ہمیشہ اے پروگرام ءَ نور خان ءَ ہمینچو کوشش کو کہ من اے شعر ءَ ریکارڈ کئیں۔ اودا ما دو سے ٹیپ ءَ اے شعر ہرچی ریکارڈ بی، اے شعر ریکارڈ نہ بی۔ اودا چہ ما اتکاں پدا لوگا، ادا یک ڈیگے۔ ما ڈیگا او نور خان ءَ کوشش کو کہ ما ایشی ءَ ریکارڈ کناں، ڈیگا نہ بوت۔ پدا من و نور خان شتاں دگہ ہمساہگے لوگا ٹیپے پچ گے۔ ما پدا شتاں بازار ءَ، آئی واسطہ گیس گے، پدا اتکاں۔ نور خان ءَ پدا اے شعر گوں من ریکارڈ کئیں، شعر نور خان منی گوں دوئینانی ہمیگا ریکارڈ نہ بوت۔ اور نور خان ءَ اے شعر جیبا ءَ و گوں وتا برتی۔ پدا نور خان بزنجو یکے گوشی کہ ایوکا یک گشندہ کسے نہ، بلکہ اے زمانگا کہ ما کہ نبشتہ کنگا اتیں، نور خان بزنجو ماہتاک بلوچی نبشتہ کنگا۔ نور خان بزنجو رجانک کنگا، نور خان بزنجو نبشتانک نویسگا، نور خان بزنجو شعر ہوں نبشتہ کنگا، بلکہ نور خان بزنجو یکیں وہدے گشندہ یا یکیں وہدے یا کسے بی ایس او تہا یا یکیں وہدے یا کسے دانشورے ہوں ہستا۔ کوام چیزے سرحال سرا آئی را گپ کتگا۔ و منا یاد کہ کریمک علی مرک کے ہوٹل ءَ یک کسانی ءَ مئے یک انچیں عکسے کہ منا ہاشم ءَ و مئے دے سنگتے نور خان ءَ۔ مرچی آ عکس نزاناں کجا انت۔ نور خان ءَ کہ ازمکاری، گانا ءِ گوشگ یا شعر ءِ گوشگ نور خان ءَ کہ بندات کتگا، گڑا تو گوشداروک وتی آدگہ درسیں کاراں بے ہیال بوتگا۔ بس سرا تا پادا آ گوش یا آئی ءَ اشکتگا۔ نور خان ءَ خاص صورت ءَ غزل، لہتے درچتگیں شاعراں نور خان ءِ کہ نور خان ءِ دورا نور خان ءَ گوں نزوک بوتگاں، مبارک قاضی صاحب، واجہ منیر مومن صاحب، منی جند، ما نور خان ءَ گوں سکیں نزوکیں مردمے بوتگاں۔ تو نور خان ءِ مزاج غزل ءَ را باز خوبصورتیں طریقہ ءَ گوشگ ءَ گا اور آئی ءِ تنیگا تک ریکارڈ ہستاں۔ سوت ہوں نور خان ءَ سکیں وشیں گوشتا۔ نور خان ءِ غزل ءِ انداز باز خوبصورت ءَ۔ تنیگا تک بلوچی موسیقی ءَ بوت کن باندا کس ہچ چیز پہ مردماں نہ کٹی، باندا بوت کن شرتریں غزل گوئے در بے، غزل گوشوکے در بیت۔ بہرحال، استیں دورا نور خان ءِ پلہ ءِ غزل گو بلوچی ءَ تنیگاری پیدا نہ کتا۔ و نور خان ءِ مخصوص لہتے چیز اتاں موسیقی ءَ، من چونکہ آئی ءِ نزدیک تریں مردمے اتاں۔ نور خان ءَ را کلیان راگ سک دوست بوتگا۔ کلیان ءِ تہا نور خان ءَ سک باز شعر بنائینتگا۔ مختلف راگانی تہا نور خان ءَ ٹرائی کتگا۔ کلیان ءِ تہا نور خان ءِ باز خوبصورتیں غزل است اتاں۔ اور یک نوکیں گپے ما شیئر کناں، نور خان ءِ منی دیما نور خان ءَ را یک ڈیلرے ءَ گوشتگا کہ اے غالباً 94 یا 95 ءِ گپے۔ نور خان ءَ را یک بلوچی ڈیلرے یا کیسٹ ڈیلرے ءَ نور خان ءَ را گوشتگا کہ من تئی اردو کیسٹ ءَ کناں۔ تو نور خان ءَ آئی گوما نہ ٹھائے کہ وجہ اے بوتگ کہ نور خان آئی کرا زر لوٹتگا کہ منا زر بدے، آئی گو کہ من اردو کیسٹ ءَ کناں تئی۔ اردو کیسٹ ءِ اسکوپ مستریں، آ منا را کم سے کم 2، 2.5 ہزار ءَ ریلیز کنگی ایں کیسٹ ءِ دورا۔ بلوچی ءِ انچو اسکوپ نیست ءَ، پمیشکا ترا ما زر نہ دیاں، من تئی کیسٹ ءَ مزنیں اسکوپ ءَ ریلیز کناں۔ تو نور خان گو اناں منا زر نہ دیاں، من نہ کناں نے۔ مطلب ایشی کہ اے ڈیلر انچو سرپداں مردم کہ نور خان تو غزل گوشگ ءِ بلاہیں صلاحیتے مانے۔ اردو غزل نور خان ءِ تلفظ، نور خان ءِ ادائیگی، شعر ءِ بلوچی ءِ ہم۔ اگر نور خان ءَ منی جند ءِ تجربہ ایں، نور خان ءَ یک لفظے سمجھا نیتکا، گڑا آئی ءَ جست کتا شاعر ءَ، بھئی اے لفظ کجام ایں، من ایشی ءَ اے وڑ وانگا آں۔ تاکہ زبر و زیر و اعرابانی ہوں فرق مہ بی کہ اگر دگری گوشا بکپی تو اگر ایشی رد در ببا، بجائے منا شاعرا را گوشی کہ بھئی اے لفظ اے نہ، شاعرا اے لکھتا۔ تو اے نورخان تہا باز چیز استا۔ قدرت وتی قانون ءَ ما سرپد باں کہ نورخان اگاں زندگی ءَ موقع بداتیں تو بلوچی ءَ را یک بہترین گشندہ، یک تاریخی گشندہ نورخان شکل ءَ رست کتگ ات۔ من دے قصہ ہم آئی یات کن کہ یک شپی قصے بلوچ محلہ ما تیاب دپا نشتے تیں۔ تو یک شاعرے استا گوادر نیا۔ آئی وتی شاعری نورخان بزنجو دا۔ تکلیف منا بیت یا برے کہ شاعر، شاعر چارگا چہ پد آئی را اے شاعر را درت۔ شاعر را درت، من اے تکلیف بیت کہ مدرتے نہیں، بلے رند ما سرپدتن کہ آئی را کہ منا اگر تو شاعر گوشے کہ ما بجناں اور شریں شاعر نبشتہ بکن۔ مطلب مانا ایشی کہ نورخان بیزنجے کرا یک پسندے وتی استا کہ مئے زیک اور مرچیگیں بازیں گشندانی کرا اے پسند نیستیں۔ مثلا آ یک انچیں عاشقاں کہ دراہیں مردم آیانا دوست باں اور دراہیں مردم آیانی واسطہ کسے ارزش داراں، بلے نورخان بیزنجے کرا نا۔ نورخان بیزنجو ہمے رنگا کہ استے باز برا شاعر دوست نہ، بلکہ آئی را شعر دوست، بلکہ آئی را وتی گلگداری تا اے گپوں گوشتا کہ باز انچیں مردم ما نئیتگاں، بلے ماتاک ہم مرچی کجے مئے کرا گشندہ مرچی ماتاک نہ، گشندہ مرچی کسے تاک و رسالہ ہیں، کسے نوانا، کسے یک شعر دنتے آئی را جنا و شعر سودا بھی بہا بیتے۔ پمشکہ نورخان ءِ کرا اے یکے ہنر است۔ دومی ایشی کہ نورخان ءَ زیمر سک ارزان بھی کت و گران ہوں کو۔ زیمر آسان اے ہاترا کسے کتی کہ آئی پاپولر بیگا چہ پد اے عمر ءِ بازیں مردم یار سوت جنگ شروع کو۔ کسی زانت یا نزانت، زیمر زانت یا نزانت، سنگیت زانت یا نزانت، یا استادی کرا ہیل کتگے تے یا نہ کتگے تے، کم کلباں، کم باز کسے ردما اور کم یک دو راگ راگنی اگا واقف کسے بوتگا، بس ایشی پد بندات بیتگا۔ آئی ءَ وتی واسطہ زیمر گران کتگا، بلے آئی ءِ اثر ایدگہ مردمانی سرا کسے کپتگا و آیانی کرا زیمر باز آسان بیتگا۔ تو آسان بیگا بلوچی زیمرانا نقصان داتا۔ بلے نورخان بیزنجو اولی مردما کہ آئی ءَ را مئے گوستگیں شپی جاڑوک ءِ زمانگ ءَ بگرے تاکہ انیگ ءَ بیا اولی مردماں آئی ءَ را بلوچی زیمر ءِ تہا شعر ءَ را، ساچشت ءَ را ارزشت داتگ ءَ کہ چدو ساری میلوڈی ءَ را یا کمو باز احمد جگرزیانی لہتے کسے گوشتگیں شعراں کہ آیانی ارزشت ایوکا چندے لس مخلوق و مردم دل ءَ است، بلے نورخان اولی مردماں آئی را بلوچی ءِ گچینی دستونک ءَ را، گچینی دستونک ءِ شاعراناں دیما آورت کہ چدو ساری کسے بلوچی زیمر توکا اے ربیت نیستا۔ مثلاً مانا ایشے کہ سید ہاشمی ءِ گوشگ، عطا شاد ءِ گوشگ، مبارک قاضی، مبارک قاضی و باز آئی را گوشتا۔ اور منیر مومن ءِ گوشگ، میر عمر میر ءِ گوشگ، ارشاد پرواز ءِ گوشگ، اے یک انچیں نوکیں کسے، یک روایتے، یک ربیتے، ٹریڈیشنے کہ آ نورخان بیزنجو آرتگا۔ کہ چدو ساری ما سنگیت توکا نئیتگا، ستار شفیع ءَ را گوشتگا، بلے شاعر کئے تا روچے مرچی ما نزانتے۔ گنی غریب ءَ، احمد جگر ءَ شاعر چی ءَ، چی نیا، اے نیا۔ نورخان ءَ یکے اے چیز کسے آورتگا، نورخان ءَ سنگیت ءَ کستیں ادب یا ازم تہا ہوار کتگا۔ پیسرا زیمر کستیں گشتا، ادب گشتا۔ نورخان ءَ را زیمر ءَ را آرٹ ءَ گوں، لبزانک ءَ گوں ہوار کرتگا۔ بلے چو کہ کمے باز کسے تیز شتگا۔ تیز مطلب مانا ایشی کہ نام ہار، آئی ءِ کسانیں عمری تہا باز مزنیں نامے وتی واسطہ پیدا کت۔ بلے چو کہ ما گوشاں کہ گشندہ آئی را باز وترا پہازگ لوٹتگا، سنبھالگ لوٹتگا، بلے آ باز تیز شتگا۔ تو تیز روگ بگندے آئی ءِ داخلی یا اندری لہتے بے تاہیری بباں اور بے چینی بباں، کسے ماش مالوکش نزاناں۔ بلے پدا بھی ازمکار یک بے چینی مستریں کتارسس، کسے آرٹ توکا بھی، سنگیت توکا بھی، زیمر توکا بھی نوکیں طرز رنگا کسے کہتے، نوکیں کسے شاعری رنگا کسے کہتے، آئرا کسے ضرورت کسے نہیں کہ آ دگہ یک دنیائی را برو وتا بکروجی طور وتا تباہ بکن۔ نورخان بیزنجو چونکہ مئے سنگتانی حساب ءَ سنگت ءَ، بلکہ برے برے ادا کہ ما جدید اسکول ءِ ٹیچر تاں، لازم کسے وتو دلجان بادشاہ اتکے تاں۔ بلے آئی گوں ما زیمر سنگیت ءَ چہ منی ہیال ءَ گیش ما شعر سرا گپ جتہ یا ادب سرا کستیں گپ جتگا۔ نورخان بیزنجو گوں ما کدی ما اے گپ نہ کتہ تی نوکیں کیسٹ کجام کستیں پیداکے۔ نورخان بیزنجو بلوچی ءِ نوکیں دور ءِ، بلکہ بلکہ ہما گشندہ ایں کہ آئی ءَ را ما یک تبدیلی ءِ، یک بدلی ءِ را گوشاں کہ مئے زیکیں سنگیت ءِ توکا اے روایت اور نبیت نہ بیتا، یکے غزل ءَ را دیما آرگ اور دومی شریں شعر ءِ گوشگ ءِ یک موسم ءِ بندات کسے کنگ کہ آ یک برے مرچی پدا زوال بیتا۔ اور دومی ورناہانی توکا اے ہمت دئیگ کہ آ محنت کسے بکناں، آیانی توکا ہم شریں گوشگ ءِ جرات ہستیں۔ تئی گمانی شپ تیارا، تئی گمانی شپ تیارا، کس تانا سر بی بی، تنگی کئے پونگو بی بی تو، تنگی کئے پونگو بی بی تو، کمکیں جمبر بی بی، تئی گمانی شپ تیارا۔ پہ تئی ورنائی ءِ زیبائیں شہرا دل زریت۔ پہ تئی ورنائی ءِ زیبائیں شہرا دل زریت، چو مبیت مئے واہگانی، چو مبیت مئے واہگانی، کودکی آسر بی بی، تئی گمانی شپ تیارا، کس تانا۔ منی نزا بحیثیت یک گشندہ ءَ یک مردمے ءِ کمال چے بوت کن، آ چے کت کن، ہما وہدے کہ چاراں مئے میوزک کہ مرچی ادا سر بوتہ، چہ بنیاد ءَ پیداکیں، آئی ءَ چنچو شیپ یا چنچو رنگ مٹ کتہ۔ نوں ما وتی کلاسیکل گشندہاں گراں، تانکہ آ دور ءَ کاہاں کہ مئے گیدی شاعری گوشگ بوتہ، سوت، لئیکو، لیلو، مود، کالو، اے درائیں چیز کہ گوشگ بوتگاں، اے مئے ہما کلاسیک موسیقی ءِ یک بہرے آں۔ کلاسیک موسیقی ءِ جند نہ آں، آ سنجیدگی یا آ سنگینی کہ کلاسیک موسیقی ءِ تہا ایں، آ وا سوت یا لئیکو ءِ تہا اتک نہ کن، بلے تو زانت کنے کہ ہما درائیں شیڈ ہمایاں کہ چمودا پیداک آں۔ و نورخان ءِ زمانگ ءَ کہ اتکا، گڑا مئے کرا ہما شیڈز کمیں چو مدم بوتگاں یا کمیں جہل کپتگاں۔ ہندی موسیقی یا آدگہ موسیقیانی اثر رسوخ سک باز بوتگ، گیش بوتگ۔ و اے زمانگ ءَ نوں مہلوک ءِ یک شعوری کوششے بوتگ کہ ما وتی ہما کہ بنیاد ایں، وتی کہ ہما اوریجن ایں، وتی اصل ایں، ہمائی ءَ بزوران و اے نیما بیاراں، دانکہ مہلوک ءِ تہا ہمے مرچیگیں رواج کہ چلگاں، اشانی تہا منی کلاسیک ءِ یا منی کوہنیں رنگ گون بہ بنت گوں۔ و نورخان ءَ دانکہ یک حدے ءَ اے جہد کتا، وتی طرزانی سلیکشن ءَ انچو کتا کہ آئی تہا ہما بلوچی مزاج گندگا کئے باز جاگہ۔ نوں مثال ءِ ہبرا ما اگاں بلوچی سوت ءَ زوراں، سوت کہ ہما وہد ءَ مئے کرا ریکارڈڈ است، ہما بنیادی، ناکو فیضک ءِ یا مزار ابراہیم ءِ گوشتگیں استاں، تو آہاں مرچی ہندی پیٹرن ءَ جوڑ بوتگیں سوتانی کشا ایر کت نہ کن ئے، آیانی بالکل دگہ ٹیسٹے، دگہ تامے کہ آ تئی کلاسیک ءَ گوں ہمگرنچ آں۔ نوں نورخان ءَ شعوری صورت ءَ لہتیں جاگہ ءَ اے کوشش کتا، اگاں چہ آئی ءِ ہما کہ ایجوکیشن یا تعلیم بوتا، آ وا ٹوٹل ہندی موسیقی بوتا، بلے آئی ءَ چہ باوجود آئی ءَ زانتا کہ منی وتی اصل اوریجن اشیں ادا ایں۔ و دومی ہما گپ کہ من سرپد باں، آ آئی ءِ شاعری ءِ سلیکشن ءِ سرا ایں کہ آئی ءِ جہد مدام ہمے بوتہ کہ ما شریں چیزے دیما بیاراں، من کہ چیزے گوشاں آئی ءَ را ادبی حیثیتے بہ بی۔ و اے گپ ءِ معنی اے نہ کہ آئی ءَ ہرچی گوشتہ آ درا ادبی صورت ءَ سکیں بلاہیں چیزاں، بلے آئی ءِ جہد الم ہمے بوتہ کہ آ کمیں ادب ءَ ہوں نگلیکٹ مکن و وتی موسیقی ءِ ہما کہ کوہنیں روایتیں آئی ءَ ہوں بداری۔ نورخان بیزنجو ءَ 12 البم، 37 کلبی نوار ریکارڈ کتگ۔ آئی ءَ بلوچی لبزانک ءِ وتی عہد ءِ گچینیں توامیں دستونک ماں کلبی دیوان ءَ ریکارڈ کتگ۔ ایشی ءَ چہ اے پدر بیت کہ نورخان بیزنجو گشندہی ءَ ابید یک سنگینیں لبزانک وانوکے ہم بوتگ۔ آئی ءِ ازم ءِ کمالاں چہ یکے ایش انت کہ آئی ءَ مرید بلیدئی، ناکو جاڑک، ناکو پیز محمد پیز و آدگہ کلاسیکل گشندہانی شعر و سوت ہماہانی رنگ ءَ زیبائیں دابے ءَ گوشتگ و دوبر نوک کتگ انت۔ بلکیں وتی سرکماشیں گشندہاناں شرپ دیگ و داد دیگ ءِ آئی ءِ یک جتائیں اندازے بوتگ، آئی ءِ یک جتائیں رنگے بوتگ۔ نورخان ءَ منی خیر باز شعر گوشتگ۔ من ءَ برا دوست بنت پرچہ منا ما وقت گیشتر کن، من دوئیناں چون کتگ۔ منی بیا کہ منا تئی زہیر کشاں، سر بکن حالا دلبرا، دلبر کماری، دگہ ما ہمے دلبر کماری لکھتگ، گڑا من گوشت کہ ما آ وہدا چو ایوائڈ کو اے دنانی سرا شعر لکھتگ۔ مارا سنگتاں منع کتگ کہ اے وڑا کہ شما جتگیں دناں کہ ایشاں پرمائے، گڑا اے وت کریئیٹ نہ کناں، وت نوکی کریئیشن نہ بی بلوچی چیز ءِ توکا۔ گڑا ما ہمے دلبر کماری کہ لکھتگ نورخان ءَ، گوشی نورخان، من گوشی یار گریبی نہ لکھے، گوشی گریبی چی؟ مہرنگی پری لیلی تی چم کنجلاں۔ مثال بلے آئی ہر وہد گو گوشی منا تو شم بدے، من شاں چراں چی وشتے گوشن۔ او آئی ابھی منا ابھی سرٹیفکیٹ دا کہ بھئی منی اگر ما را گوشن تو گوشی۔ نورخان بیزنجو باز شریں مردمے، جواب نیست کہ آ گوں بلوچی ءَ آ سک دوستی است۔ و آئی ءَ کوشش کو کہ من ابھی ما شمئے راہ راہبنداں بیار۔ گڑا آئی مارا ہمے گپ گوشت کہ ہر وقتا استاد ما کائیں منا زہیروکے و نازینکے چینا بوت بو، لین چل شر۔ و بلوچی واسطہ کہ باز محنت کتا۔ یہ انچو برتا وتارا، مثلاً چی کہ سک کہ بل، چونکہ قسمت ساتھ نہ دات۔ سک چی کہ آئی تعریف کے حد آدمی بیان پہ بلوچی ہوتا۔ اور ما ہر پہ تعریف میں انگا دیما تر۔ و پدا وتی سینئر مثلاً چی کہ گوشندان ہر وقت دستی یمن بی بی یا مزار بتا ایت۔ پدا آئی احترام کت۔ آ نور خان بزنجار بطور بلوچی اگر یکے ءَ گوشگ چہ پادا اودا بری، آ مردم پدا وش بوتگ کہ آئی غلطی گپ نہ جت کسے۔ آئی کجا سوچ تعریف ہم کی؟ او تعریف محتاج نہیں کہ من ڈولی مردم ای تعریف بکن۔ آ یک ون گریڈ مردمی۔ آئی ءَ وتی انچیں نقشے ایر کتا تا تاریخ ءَ تک، تا قیامت تک بلوچانی توکا است۔ آئی پہ تاریخ کجا چیز دے، آئی تعریف بگی۔ آئی اخلاق ہے، آئی ادب ہے، آئی صرف یکی ہے مانے کہ انی کم وقتی چین ما نشائی گول تھی۔ ورنہ دے پہ جواب نہیں سر۔ وہ میرے ادا جواب نہیں، مردم گری جواب نہیں۔ وہ کسان عمری چم کل کتر، لیکن انچی ادبی ہستے کہ مردم آئی دیما جو کہ آئی وتی تعریف سی قابل ہستے۔ اور نور خان ءَ وترا منینتا بیتا، مرچی بھی بیتے، و ہمیں وڑ کہ دگے میں مثال میں گوشندہ ہیرو ہاں، آ اشانی مئے حساب ءَ سرتاج ءَ و سرپرست ءَ مئے حساب ءَ۔ بلے ہر انسان ءَ وتی زند بی روچ باں، آئی خدا ءَ زاناں ہمینچو عمر داتگ ءَ کہ مارا چہ جدا بیت۔ باقی نور خان زندگ انت۔ نور خان واجہ دیر وکے کہ پرچہ نور خان ءَ گوما مئے بازیں یادے ہم انت۔ نور خان ہر وہدا کہ اے کہ آخری ہمے ٹائم کہ نور خان ءَ اے پنچیں روچاں کہ ششمی روچا وفات بوت، اے چاریں روچا من و نور خان بوتگاں، من، نور خان و امل، نور خان ءِ گوارزگ۔ نور خان کہ چہ اودا اتکگا چہ پسنی ءَ، گڑا ما اودا گلرنگ ہوٹلے ءَ اودا نشتگ اتاں، دوستانی ءَ منا کہ نور خان پیداک ایں، گڑا ما کہ انچو ملتا نور خان ءَ گوشت کہ من تئی کرا بی، من گو ٹھیک بنے۔ گڑا اے ما نور خان اتکاں، ہمے دہی اولی روچی منی کلا اول 1 اگست ایں۔ نور خان ادا اتکاں، ما گڑا ما نور خان ءِ میگ و نور خان ءِ دیوان کہ بوتگاں، اودا ترنداب بوتا، دوستانی دیوان بوتگاں، گڑا نشتگاں۔ بلے ہر وہد ءَ نور خان ہرچ وڑا بوتا، ہر وڑا اگاں خمار بوتا، ملار بوتا، بلے مئے دیوان ءِ سبجیکٹ ساز، شعر، موسیقی یا ہمیشانی بارہ لطیفہ، مہدی حسن ءِ یا بلائیں بلائیں ہستیانی، نور خان ہر وہد ساز ءِ سرا گپ جتا۔ و نور خان ءَ اے ٹیم ءَ اتکگا ہمے کہ مئے کیسٹ کہ مئے کانچ ءِ وڑا بچکند کشاں۔ تقریباً نور خان ءَ ڈگی ما بلائیں لوٹائیں تمدا ایر کت و ہمیشی پر کتگا۔ ہر وہد ءَ مردمے ات، سنگتے ات، دوستے ات، گڑا اے پھرا نور خان ءَ نہ آواز ءَ سلو کنگ اشت۔ ہمے یکیں لیا آواز ہوا مزن و نور خان ءَ یک کوئی ساز سر ہمیشی سرا برے ما گریتا، برے ما کندتا، برے ما مڑتگاں۔ اے چار روچا، اے پنچمی روچا کہ اودا شت، اے منی کرا چہ پاد شت۔ من دا پدا اے واقعہ کنوں، منا و نور خان ءِ گوما سکی نزدیکی، مثال یاد گوشیں۔ منا نور خان ہر وہدا یاد کہ مثال ہر وہدا کہ من نور خان ءَ گوش داراں۔ و چونائی ہر وہدا مئے موبائلانی توکا، گاڑی ءِ توکا نور خان ءِ ضرور روچے یک و دو شعر لگی۔ نور خان ہما ساعت ءَ مردماں یاد کہ نور خان ءِ قصہ ہر وہدا ما کناں۔ ما شاعر، گلوکار درا یک جاگہ ننداگا چو مذاقی بی نور خان گیشتر چو مسخرہ و لطیفہ و ہر وہد آئی لطیفہ جتا، مارا کندیتا۔ باز اسپیشل مردمے ءَ، اسپیشل شاعر، موسیقار، درس آئی توکا استا۔ مذاقی کو، دوستی، مردم پرواہ۔ اگاں یکے گما شپا انچکا آئی ایشی کو صبح و بار بار ہمے بس کو کجی۔ ایک تو آ نور خان گوش چیزی کتا مرچی ترا گیر آ۔ منا یاد انت کہ ہمے چیزا گوشی، یار، مارا ہمے چیزا پکر بی، اندے جنگلا یک جنیادمے بی نشتا، اگر عطا شادا، سید ظہور شاہ ہاشمیا، بیدار صاحبا بندی گوش بداری، تو ما ہما روچا ما ہمے سرپد بیں کہ ما بزاں کامیاب بوتگیں۔ تو یک حدے اے بوتا کہ کامیاب بوتگیں، اتکگیں، ہما نزیکا رستگیں کہ واقعی وتی طرزاں گوں، وتی گوشگ ءِ اندازا گوں، وتی آوازا گوں، وتی کہ استیں ہما زانتکاریا گوں مردمانی دلانی تہا جاگہ کرتا۔ او مجبور بوتگاں مردم بننداں گوش بداراں۔ دومی ایش کہ نوں نور خان ءِ جاگہ ءَ وخیر کس گپت و نہ کن کہ آ دگہ ذہنے، آئی دگہ است یک مائنڈے بیت، سیٹ اپے۔ و بگندے ای شرتریں استے گوشوکے بیت۔ اے منا یات بی کہ ما آئی را اشکتا، گڑا ما گوشتا بہ نور خان ءَ، بس اے منا اعتراض نہ بیتا کہ ایشرا پر بکن۔ زانتا یا وا شریں ما طرزے اشکنگا باں یا شریں شاعرے۔ منتوار۔ بلے افسوس، بلے ارمان۔ لبز ارمان و افسوس زبان یا گمان ءَ کایاں، اے وتی پجیا کارزوالیں رنج کاراں۔ افسوس کہ بلوچی زیمر ءِ کازماس، بلوچی زیمر ءِ گیہان تہاروک بوت و آ رپت۔ آئی ءِ توار ءِ سہرا، آئی ءِ توار ءِ شیرکنیا، آئی ءِ توار ءِ دلکشی ہر دل ءَ جاگہ۔ روچ ءِ مرچی دنیا ءِ کجام کنڈ ءَ ہم بلوچے است، آئی ءِ دلدوستیں توار نورکان بیزنجو انت۔ میتگ میتگ، شہر شہر، کوہ و جنگل و گیابان آبادیں بلوچ ءِ دلاں جاگہ کنوکیں ازم ساچ نورکان بیزنجو 5 اگست 2003 ءَ اچ ما انچو، انچو جتا بو، گوشئے دل ءِ ٹکرے سست۔ بلے آ ازمکارے ءَ و ازمکار ہچبر نہ مراں۔ نورخان ءِ گشندہی ازم بلوچی کلاسیکل زیمر ءِ سرا چو روچ رژنا و چو نود ساچان انت۔ ہر مدام آئی ءِ ازم ءِ ابیر و وشبو بلوچستان و جہان ءِ کنڈ کنڈ و پاسو پاسو آتاریت۔